اللہ تہاکوں عزت، اللہ برکت، اللہ عزت، اللہ برکت۔ اللہ تہاکوں دے ݙے۔ بہت شکریہ۔ مہربانی سائیں، تیری مہربانی۔ السلام علیکم۔ الحمدللہ۔ السلام علیکم۔ السلام علیکم بزرگو۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ۔ بڑھیا۔ ٹھیک ہے سر۔ اللہ خوش۔ السلام علیکم۔ او کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی سر، ٹھیک ہے ملک صاحب۔ صحیح، کیا حال ہے بزرگو؟ خیریت ہے سائیں؟ السلام علیکم۔ ٹھیک ہو سائیں؟ السلام علیکم سائیں۔ وسدے رہو سائیں، آباد رہو، سلامت رہو۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ سݨݨ سݨاوݨ دی کوئی کمی نہیں، اگر کمی ہے تاں صرف عمل کرݨ دی کمی ہے۔ اللہ تبارک و تعالی نے حجت تمام کر ݙتی ہے۔ تقریباً ہر بندے تک اللہ دے دین دا وعظ اور اللہ دے دین دی دعوت کھلم کھلا واضح روشنی دی طرح پہنچ چکی ہے۔ ویسے کوئی بندہ اپݨے آپ کوں اݨ پڑھ بݨائی رہوے، غفلت دا شکار کیتی رہوے، سستی کیتی رہوے، تے اوندی اپݨی بدقسمتی ہے۔ ورنہ اللہ تعالیٰ نے فرمایا، انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ اساں اپݨے بندے کوں ݙوہیں رستے ݙکھا ݙتن، جنت والا وی، جہنم والا وی۔ اپݨا رستہ وی ݙکھا ݙتے سے، شیطان والے رستے دا وی پتہ ݙس ݙتے سے۔ اڳوں ہݨ ایندی مرضی، اے شکر گزار بݨے یا ناشکرا بݨے۔ اگر بندے دی زندگی اچ کردار ہے، کوئی عمل ہے، تاں ول اللہ تبارک و تعالیٰ ایسے بندے کوں ایں عارضی زندگی اچ ضائع نہیں کریندا۔ اور اگر کہیں بندے دی زندگی اچ کوئی اچھا عمل نہیں، اچھا کردار نہیں، اچھا اخلاق نہیں، تے اے بندہ چاہے جے جیݙا وݙا کوئی عقل مند ہووے، یا جے جیݙا وݙا کوئی خوبصورت ہووے، یا جے جیݙا وݙا پیسے آلا زمیندار ہووے، ول اللہ تبارک و تعالیٰ ایسے بندے کوں رسوا کر ݙیندے، شرمندہ کر ݙیندے، ذلیل کر ݙیندے۔ اللہ دے ہاں عمل دی بڑی قدر ہے، اللہ دے ہاں کردار دی بڑی قدر ہے۔ تاریخ ایویں شاہد ہے، قرآن دے اوراق وی گواہی ݙیندن کہ رب نے انہاں لوگاں کوں بڑی عزت ݙتی ہے جنہاں دا کردار اچھا ہا، اور اللہ نے انہاں دی دعا قبول کیتی ہے جنہاں دا کردار سوہݨا ہا، اور اللہ نے انہاں دے اتے اپݨی خاص رحمت فرمائی ہے جنہاں دے عمل اچھے ہن، اور اللہ تعالیٰ نے انہاں کوں اپݨے ولییں اچ شامل کیتے۔ اللہ نے ولایت دے تاج پوائن، اللہ نے انہاں نال محبت کیتی ہے، اور اللہ نے انہاں دے اتے جنت واجب کیتی ہے، اور اللہ تعالیٰ نے انہاں دے مال رزق زندگی اچ برکت پاتی ہے، جنہاں لوگاں دی زندگی اچ کوئی کردار موجود ہے۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ نے بڑی سوہݨی بات کیتی ہئی، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ مراد اے ہا کہ اے انسان، تیرا جیڑھا جسم ہے، اے نہ جنتی ہے نہ جہنمی ہے۔ اے تیرے اپݨے وس اچ ہے کہ ایکوں جنتی بݨاویں، تیرے اپݨے وس اچ ہے کہ ایکوں جہنمی بݨاویں۔ معراج دے سفر تے حضرت ابراہیم علیہ السلام نے نبی کریم علیہ السلام کوں فرمایا ہا کہ اپݨی امت کوں میݙے سلام ݙیوائے چا، تے نال آکھائے چا کہ اے جیڑھی جنت ہے نا، اے جنت اے چٹیل پلاٹ دا ناں ہے، صاف ستھرے پلاٹ دا ناں ہے۔ اڳوں تہاݙی اپݨی مرضی ہے، اپݨے پلاٹ کوں جتنا خوبصورت بݨاؤ۔ اگر اچھا بݨیسو، اچھے عمل کرݨے پوسن۔ اگر تساں اچھے عمل کریسو، اللہ تہاݙے پلاٹ کوں زیادہ خوبصورت بݨیسی۔ اے بندے دے اپݨے اتے، عمل ہے تے ہر شے، جے عمل نہیں تاں کجھ نہیں۔ سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا فرمیندن، نبی علیہ السلام نے ہک ݙینہوار فرمائے، جیڑھا بندہ ݙینہہ رات اچ 24 گھنٹے اچ 12 رکعتاں فرضیں دے علاوہ ادا کرے، میں ضمانت ݙینداں کہ اللہ اوندے اتے جنت واجب کر ݙیسی۔ ݙو رکعتاں فجر آلیاں فرضیں توں پہلے آلیاں، چار رکعتاں ظہر تے پیشیں دے فرضیں توں پہلے آلیاں، اور ݙو رکعتاں پیشیں تے ظہر دے فرضیں دے بعد آلیاں، اور ݙو رکعتاں مغرب دے ترائے فرضیں دے بعد آلیاں، اور ݙو رکعتاں عشاء دے چار فرضیں دے بعد آلیاں۔ جیڑھا بندہ اے 12 رکعتاں ادا کرے، سیدہ ام حبیبہ رضی اللہ عنہا فرمیندن، آپ نے جنت دی بشارت ݙتی ہے۔ تے جیڑھی ڳالھ میں ݙسݨا چاہنداں، او ذرا سݨائے۔ اماں جان فرمیندن، میں جݙاں دی اے حدیث پاک سݨی ہے، جݙاں دی وی سݨی می، اوں ݙینہہ توں بعد، اوں لحظے توں بعد اڄ تک میݙے کنے اے 12 رکعتیں دا ناغہ کݙاہیں نہیں تھیا۔ اصل ڳالھ ہوندی ہے عمل دی۔ صحیح بخاری اچ آندے، حضرت عمر رضی اللہ عنہ نے اپݨے ابے دے ناں دی قسم چاتی۔ نبی علیہ السلام فرمائے، عمر، لا تحلف الا باللہ۔ قسم جیڑھی ہے، او صرف چاوݨی وی پندی ہے تے اللہ سوہݨے دے ناں دی چاوݨی پندی ہے۔ اللہ دے علاوہ، لا تحلفوا بآبائکم، اپݨے پیو ݙاݙے دے ناں دی قسم نہیں چویندی۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ فرمیندن، آپ دی اے بات ݙسݨ دے بعد میں زندگی اچ کݙاہیں بھل کے وی غیر اللہ دے ناں دی قسم نہیں چاتی۔ یعنی اصل ڳالھ ہے عمل، عمل دے بغیر کوئی فائدہ نہیں۔ اپݨے اندر تبدیلی آنݨا، اور جیڑھے ویلے اپݨے اندر تبدیلی آوے، کردار صحیح تھیوے، اوندے نال ݙو فائدے ہن۔ ہک فائدہ ہے کہ اللہ راضی تھیندے، ٻیا فائدہ ہے کہ ماحول تے معاشرہ ٹھیک تھیندے۔ اگر ماحول تے معاشرہ ٹھیک کرݨے تے معاشرہ کیندا ناں ہے؟ معاشرہ کہیں سنگ دا ناں تاں نہیں۔ معاشرہ کوئی ایسی چیز تاں نہیں جیڑھی ہتھ اچ پکڑیجے۔ معاشرہ کوئی ایسا سودا تاں نہیں جیڑھا بازار اچوں گھنیجے۔ معاشرہ وڳڑ ڳئے، معاشرہ ٹھیک کائنی، معاشرے کوں ٹھیک کرݨا چاہیدا ہے۔ معاشرہ کوئی زمین تے پلاٹ دا ناں تاں نہیں۔ معاشرہ عربی زبان دا لفظ ہے، اردو وچ ہی استعمال تھیندے، جیندا مفہوم ہے کہ چند لوگوں کے ایک جگہ پہ اکٹھے رہنے کا نام معاشرہ ہے۔ جتھاں چند لوگ، 10 لوگ، 15 لوگ، 20 لوگ رہندن، اے انہیں دے رہݨ دا نام معاشرہ ہے۔ اگر اے رہݨ والے ٹھیک ہن تے معاشرہ ٹھیک ہے، رہݨ والے خراب ہن تے معاشرہ خراب ہے۔ ہیں واسطے ساݙے اندر تبدیلی ضروری ہے، عمل ضروری ہے۔ امام شافعی رحمۃ اللہ علیہ فرمیندن، ہک چھوٹی جی سورت ہے، سورۃ العصر۔ آہدن اگر اللہ تبارک و تعالیٰ ہکا سورت نازل کرے ہا تے ٻی قرآن پاک دی کوئی سورت نازل نہ کرے ہا، تے اے آخری امت ایں ہکی سورت تے عمل چا کرے ہا، تے لکفتہم، ایں امت دی نجات واسطے ایہا ہکا سورت ہی کافی ہے۔ یعنی اصل ڳالھ کردار دا ہے۔ صحابہ کرام دے بارے آندے کہ اگر او قرآن پاک دی کوئی آیت کریمہ سݨن ہا تے او تئیں اڳلی آیت نہ سݨدے ہن جے تئیں پہلی آیت دے اتے عمل نہ کرن ہا۔ اے تھی سڳدے کہ صحابہ کوں بات آوے اور او عمل نہ کرن۔ اساں ایݙو سݨدے ہیں، ٻئے کن کولوں گزار چھوڑیندے ہیں۔ عمل ضروری ہے، کردار ضروری ہے۔ تھوڑا جیہا میݙیاں تمہیدی باتاں میݙو ݙیکھ کے سݨو۔ حضرت انس رضی اللہ عنہ آہدن، شراب حرام کائنا تھئی ہئی، تے میݙے گھر کجھ صحابہ ٻیٹھے ہن، شراب بݨائی سے، نپیڑی سے، جوڑی سے، پیندے ٻیٹھے ہاسے، رکھی ٻیٹھے ہاسے۔ اچانک اعلان تھئے، آواز تھئی ہے۔ حضرت انس آہدن، میں ٻاہر ڳیا، چونکہ گھر میݙا ہا، حق وی میݙا بݨدا بھئی پتہ کراں کیڑھی شے دی آواز ہے۔ میں ٻاہر ڳیا تے آواز ݙیوݨ والے حضرت بلال حبشی رضی اللہ عنہ۔ میں کیہا، او بلال، کیڑھی شے دی آواز ہے؟ اعلان کیڑھی شے دا ہے؟ آکھݨ لڳن، انس، میکوں نبی علیہ السلام بھیڄے تے فرمائے نے، ہر دروازے کوں کھڑکا کے آکھ آ، یا ایھا الناس حرم الخمر، لوگو، شراب رب نے حرام کر ݙتی ہے۔ حضرت انس آہدن، میں گھر آیا، جیڑھے ساتھی بݨائی ٻیٹھے ہن، محنت کیتی ٻیٹھے ہن، میں انہاں کوں آکھیا، اوئے حضرت بلال ہن تے اعلان ایہو آوے، اڳوں ہݨ جیویں تہاݙی مرضی۔ حضرت انس آہدن، میں اڄاں ڳالھ پوری کائنا کیتی ہئی، اٹھے جو ہن، جیڑھے گھڑے شراب دے بھریے لاتے ہن، سارے بھن سٹے نے۔ تے اپݨیاں انگلیں اپݨیاں منہ وچ پلائے نے، داخل کیتے نے، جیڑھی شراب پیتی ٻیٹھے ہن، او وی معدے وچوں الٹی کر کے کڈھ سٹی نے۔ اصل تے عمل ہے نا چاچا، سݨݨ سݨاوݨ تاں نہیں نا میرا بھرا۔ تاں آکھ اتھائیں چوتھی تے کھڑے تھیا، پہلے جیویں ہاسے اونویں رووݨا، ہݨ ہی روندے پئے۔ قرآن سݨاوݨ دی کوئی کمی نہیں، ہر اٹھویں ݙینہوار جمعے دا خطبہ تھیندے، ہر نماز دے وقت اذان سپیکر تے تھیندی ہے، ہر کہیں دے موبائل اچ کݙاہوں نہ کݙاہوں تلاوت دا کلپ ہی گزر ویندے۔ ہر کہیں کوں ہر شے دا پتہ ہے، حلال دا وی پتہ ہے، حرام دا وی، جائز دا وی، ناجائز دا وی۔ لیکن مسئلہ پتہ ہے کیا ہے؟ ساݙے اندر عمل کائنی، ساݙے اندر ساݙا چنڳا کردار کائنی۔ پہلے بے نمازی ہاسے، ہݨ وی بے نمازی ہیں۔ پہلے ساݙے اندر توحید کائنا ہئی، ہݨ وی ساݙے اندر توحید کائنی۔ عمل ضروری ہے، کردار ضروری ہے۔ ہک ٻی ڳالھ سݨا کے ول تقریر شروع کرینداں، لیکن میݙو ݙکھائے ذرا، اے بڑی اتھوں سݨݨ والی ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ ہک ݙینہوار نبی سائیں دا دروازہ کھڑکائے تے آپ دے کٹھے انصاریاں دیاں عورتاں ٻیٹھیاں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام کوں عورتاں آکھݨ لڳ ڳئن، حضرت عمر آ ڳئن، یعنی انہیں ݙسے بھئی میں عمر ہاں۔ آپ نے پچھے، حضرت عمر نے ݙسے میں عمر ہاں۔ آکھݨ لڳن، حضرت عمر آ ڳئن تے اساں وینج آئے، کوڑیسن۔ نبی سائیں آکھیا، ٹھیک ہے، او لڳیاں ڳئن۔ حضرت عمر واسطے دروازہ کھولیا ڳئے تے نبی صلی اللہ علیہ وسلم کھلدے ٻیٹھے ہن۔ اللہ دے نبی، خیر تے؟ فرمایا، انصار عورتاں ٻیٹھیاں ہن، تیݙا سلام سݨے نے، تیݙی آواز سݨی نے، تیݙے ݙر کولوں بھڄ ڳئے۔ نبی علیہ السلام کوں آکھݨ لڳن، اللہ دے نبی، میݙے پیو ماء تہاݙے تے قربان تھیون، وقت دے نبی دے کٹھے ٻہہ کے نہیں ݙریاں، میݙے کنے ݙرݨ پئے ڳئن۔ تہاݙے کنے نہیں ݙریاں، میݙے کنے ݙرݨ پئے ڳئن۔ میرے نبی فرمایا، عمر، انہاں دا قصور نہیں، تیݙے کنے تے ابلیس وی ݙردے، شیطان وی ݙردے تیݙے کنے۔ تیکوں اللہ نے بڑا رعب ݙتے۔ چپ کیتی نے لحظہ، تاں آکھݨ لڳن، عمر کیا مسئلہ ہے؟ آہدن، اللہ دے نبی جے میݙے دل دی ڳالھ پچھدے ہو نا، میݙی غیرت گوارا نہیں کریندی کہ انصار دیاں عورتاں ایویں بغیر پردے دے ٻیٹھیاں رہون۔ بس ایہو کجھ کرو آ، کہیں طرح میں انہائیں کوں تاں روکو آ۔ آپ نے فرمایا، عمر یار، تیکوں پتہ ہے میں وحی دا پابند ہاں، میں اپݨی مرضی تاں نہیں کر سڳدا۔ اللہ جݙاں فیصلہ کریسی، میں سݨا ݙیساں، میں آپیں کیویں آکھاں؟ اور میݙی ہر ڳالھ شریعت ہوندی ہے، اور میں اللہ دی وحی دے بغیر ٻولیندا ہی نہیں۔ حضرت عمر آہدن، چلو اللہ دی مرضی۔ اڄاں ایویں ڳالھیں تھیاں پیاں، رب نے جبریل کوں بھیج کے قرآن دی آیت نازل کیتی۔ فرمایا، میرا سوہݨا، لیٹ کرݨ دی ضرورت ہی نہیں، عمر دی رائے کوں اساں شریعت پئے بݨیندے ہیں۔ حکم کر ݙیو اپݨے بیویاں کوں وی، انصاریاں عورتیں کوں وی، اپݨے صحابیات کوں کہ اڄ دے بعد پردہ کیتا کرن۔ يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ لیکن بھائیو، جیڑھی ڳالھ میں کرݨی ہے نا، او ہݨ کرݨی ہے۔ صحابہ اٹھن، گھر ونڄ آکھے نے، قرآن دی آیت آئی ہے، جبریل چا آئے تے اساں سݨی آندے ہیں، اڄ دے بعد مایاں پردہ کیتا کرو۔ دھیریں کوں پئے آہدن، بھیݨیں کوں پئے آہدن، بیویاں کوں پئے آہدن۔ انہیں ایں نہیں آکھیا، اچھا ہݨ تک ہر کوئی تے ݙٹھی ودے، ساکوں وت کیا ضرورت ہے؟ حدیث پاک اچ آندے، ساری رات انہیں چادریں دے ٹکڑے ڳولین، لوگ ستے رہ ڳئے، انصار دیاں عورتاں وݙیاں وݙیاں لمبیاں چادراں بݨیندیاں رہ ڳئے۔ فجر دی اذان حضرت بلال نے ݙتی ہے، عورتاں نبی دے پچھوں نماز پڑھݨ جماعت نال ویندیاں ہن۔ حضرت اماں عائشہ آہدی ہے، میں گواہی ݙیندی ہاں، انصار دیاں ساریاں عورتاں فجر دی نماز مسجد نبوی اچ پڑھݨ آئن تاں وݙیاں وݙیاں چادراں پاتی ودیاں ہن تاں پردے دی حالت اچ آیاں ودیاں ہن۔ اصل تے ہے کردار، اصل تے ہے عمل۔ جے عمل کائنی، کردار کائنی، عزت کائنی، برکت کائنی، اتفاق کائنی۔ اے تے میاں اصول دی ڳالھ ہے۔ تساں عمل کرو، اللہ رحمت کریسی، اللہ حفاظت کریسی، اللہ عزت بچیسی، اللہ عصمت بچیسی۔ اللہ قرآن اچ آہدے، میں ایویں کݙاہیں کہیں تے ظلم نہیں کریندا۔ أليس الله بظلام للعبيد۔ ہووے میݙا بندہ تے میں اوکوں شرمندہ کراں، نہیں ہو سڳدا۔ ہووے میݙا بندہ، میں اوکوں بے برکتی ݙیواں، نہیں ہو سڳدا۔ ہووے میݙا بندہ، میں اوکوں ذلیل کراں، نہیں ہو سڳدا۔ یا اللہ، اے ڳالھ سمجھ آ ڳئی ہے جو عمل دے بغیر گزارا نہیں۔ نبی سئیں اپݨی دھی کوں، اپݨی بیٹی کوں، جنت دے عورتیں دی سردار کوں سݙی ٻیٹھے ہن تے فرمیندے ٻیٹھے ہن، دھی، زندگی دا پتہ نہیں، میں تیکوں ہک ڳالھ کریناں، پلے پاویں۔ ابا جی ݙسو۔ فرمایا، اعملي، اعملي، اعملي يا فاطمة، فاطمہ، عمل کریسیں تاں کجھ فائدہ تھیسا، نہ کریسیں تاں کوئی فائدہ نہ تھیسا۔ دھی کوں نبی آکھے عمل دا، تے توں میں کیڑھے کھیت دے مالی ہیں؟ یا اللہ، عمل، جیا جیا عمل، بھئی کشے پلے ہوسی تاں کم بݨسی، پلے کشے کائنی، ہر شے عمل منگدے۔ ٹکر پاݨی کھاوݨ واسطے وی محنت تے عمل منگدے۔ سعودی، دبئی تساں اتھوں کنے ونڄݨے اگر، تے پاسپورٹ، شناختی کارڈ، ویزا، ٹکٹ، یعنی عمل۔ اگر تساں سبزی گھنݨی ہے تے ونڄݨا پوسی بازار تک، دکان تک، یعنی عمل۔ حرکت ہے تے برکت ہے نا۔ جیسا کرو گے ویسا بھرو گے۔ الدنيا مزرعة الآخرة، دنیا آخرت دی کھیتی ہے۔ عمل ہے تے سب شے، عمل نہیں تاں کشے نہیں۔ ہݨ میرے خدا، اے میری ابتدائی گفتگو آئی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، عمل دے بغیر گزارا نہیں۔ زینت، عزت، برکت، رحمت، ولایت، جنت دا داخلہ، تہاݙے دلیں دی ہر قسم دی دعا کوں قبول کرنا اور تہاݙے گھریں تے ویڑھیاں چ اتفاق والی نعمت پیدا کرنا، اے سارے فضل میں اوں ویلے نازل کریساں جیڑھے ویلے تہاݙے پلے عمل موجود ہوسی۔ ݙیکھݨا میݙو ذرا۔ ہے تاں تہاݙے واسطے مسئلہ، کیونکہ سامݨے سورج ہے، لیکن کوئی ڳالھ نہیں، اللہ اجر ݙیسی انشاءاللہ۔ یا اللہ، عمل کیویں کریجے؟ اللہ تعالیٰ فرمیندے، دنیا کائنات اچ، روئے زمین دے اتے، آسمان دے تلے، میں اللہ دی ذات کوں سب توں زیادہ کردار جنہیں لوگیں دا پسند آیا، عمل جنہیں لوگیں دا پسند آیا ہئی، او نبی کریم علیہ السلام دی پاکیزہ جماعت ہئی، او صحابہ کرام ہن۔ یا اللہ، انہیں دے بارے کوئی تعارف کراویں ہا۔ اللہ فرمیندے، انہیں دا کردار، انہیں دا اٹھݨا، انہیں دا ٻہݨا میں اللہ کوں بڑا پسند آیا ہئی۔ اگر تساں بعد اچ آوݨ والے اپݨا عمل بݨاوݨا چاہندے ہو، اپݨا کردار بݨاوݨا چاہندے ہو، اپݨے اندر تبدیلی آنݨا چاہندے ہو، اپݨے اندر انقلاب پیدا کرݨا چاہندے ہو، چوریاں چکاریاں کے بچݨا چاہندے ہو، شرابیں کے، جوئے کے، نشے کے، سود کے، حرام کے بچݨا چاہندے ہو، اگر تساں اللہ دی نافرمانی تے بغاوت کے بچݨا چاہندے ہو، اللہ فرمیندے، ول تہاݙے واسطے شیشہ پیش پیا کرینا، تہاݙے واسطے نمونہ پیش پیا کرینا، تہاݙے واسطے آئیڈیل پیش پیا کرینا، تہاݙے واسطے میں پیپر پیش پیا کرینا۔ یا اللہ، کیڑھی شے؟ اللہ آہدے، اپݨا عمل، اپݨا کردار، اپݨا سمݨا، اپݨا سفر، اپݨا حضر، اپݨا فصل رہاوݨا، اپݨی دکان چلاوݨا، اپݨی تجارت کرݨا، اپݨا کاروبار کرݨا، اپݨے کپڑے پاوݨا تے جتی پاوݨا، اپݨی روٹی کھاوݨا تے پاݨی پیوݨا، اپݨا سفر، اپݨا حضر، اپݨا حج، اپݨا عمرہ، اپݨی نماز، اپݨا روزہ، اپݨی زکوٰۃ، اپݨے سارے معاملات۔ یا اللہ، کیویں بݨیجن؟ اللہ آہدے، ایویں چا بݨاؤ جیویں نبی کریم دے یاراں دا کردار ہا۔ اگر نبی دے یاراں دے عمل دی طرح عمل چا بݨاؤ، نبی دے یاراں دے کردار دی طرح کردار چا بݨاؤ، نبی دے یاراں دی زندگی دی طرح زندگی چا بݨاؤ، میں اللہ دا تہاݙے نال وعدہ ہے، میں اللہ تہاکوں ہدایت وی ݙیساں، راہ راست وی ݙیساں، صراط مستقیم وی ݙیساں، سنت دی اتباع وی ݙیساں، توحید والی نعمت وی ݙیساں، امن وی ݙیساں تے برکت وی ݙیساں تے ولایت دا تاج وی پوا ݙیساں۔ پہلی گزارش، عمل ضروری ہے، اوندے بغیر گزارا کائنی۔ ابو لہب کے ڈھیر سوہݨے کائن سے، برباد تھئے، کردار کائنا سی۔ فرعون تے نمرود کنے وݙے اساں پیسے آلے کائن سے۔ اللہ نے غرق کر ݙتے فرعون کوں تے نمرود کوں، مچھر کے مروا ݙتے، کردار کائنا۔ اصل کردار ہے۔ تے بلال حبشی رضی اللہ عنہ جیہے جوان ٹردے زمین تے ہن، پیریں دی آواز جنت سݨدی ہئی تے جنت دیاں حوراں سݨدیاں ہن۔ شکل ݙیکھو ہا، کپڑے ݙیکھو ہا، روٹی پاݨی ݙیکھو ہا، ساری زندگی غلامی اچ گزر ڳئی ہے۔ اسلام قبول کیتس، کردار تبدیل کیتس، رب نے ایسی عزت ݙتی ہے، جیندیں جاڳدیں اللہ نے جنت دا تاج پوا ݙتا۔ اللہ شکلاں تھوڑی ݙیہدے، اللہ دستاراں تھوڑی ݙیہدے بھائی جان، اللہ عقل مندی تھوڑی ݙیہدے۔ ابو جہل کوئی تھوڑا سیاݨا ہا؟ اصل کردار ہے پیارے بھائیو، کردار۔ ہݨ میرے ݙیکھو، میں ایویں لمبی چوڑی تقریر کراں، ہو سڳدے تہاݙا ٹائم میں زیادہ گھن ونڄاں۔ ہݨ میں ہکی ڳالھ تے آنداں تے ڳالھ شروع کراں تے مکاواں۔ صحابہ کتی ہن؟ 1,44,000 ہن۔ میں کیندا کیندا کردار پیش کراں؟ اتنا تے وقت ہی نہیں، ساری زندگی نہیں میں کر سڳدا، نہ ہی حق ادا کر سڳدا۔ تہاݙے سامݨے میں چند کردار دیاں جھلکیاں ذکر کرینا۔ جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ، ݙیکھو میرے ذرا، جناب، ڄاݨدے ہو نا؟ او ڄاݨدے ہو؟ حضرت ابو بکر صدیق رضی، ابو بکر انہاں دی کنیت ہے، صدیق انہاں دا لقب ہے، عتیق وی انہاں دا لقب ہے۔ عبداللہ اصلی ناں ہے، تے انہاں دے ابے دی کنیت ابو قحافہ ہے، تے ابے دا اصلی ناں عثمان ہے، یعنی عبداللہ بن عثمان۔ حضرت جناب ابو بکر صدیق، جنہاں دے ناں کے صحابیت دی ابتدا تھیندی ہے، جنہاں دے ناں کے دین اسلام دی تاریخ دا آغاز تھیندے، جنہاں دے ناں کے اسلام دی ابتدا پئی تھیندی ہے، جنہاں دی رگ رگ اچ نبی پاک دی زندگی موجود ہے۔ یا اللہ، کیویں کروں؟ اللہ آہدے، جناب صدیق اکبر دی طرح اپݨا کردار چا بݨاؤ۔ میں اللہ پاک تہاݙی کوئی دعا رد نہ کریساں، کݙاہیں تہاکوں مونڈھا نہ لڳݨ ݙیساں، میں اللہ کݙاہیں تہاکوں چٹا نہ تھیوݨ ݙیساں۔ انہاں دا کردار کیہو جیہاں؟ یا اللہ، کیہو جیہاں ہا؟ اللہ نے چند مثالاں ݙتن، انہاں دا کردار تیرے سامݨے رکھداں، آپ اندازہ لاویں، آپ ججمنٹ کریں، آپ فیصلہ کریں، آپ اپݨی گریبان جھاتی پاویں۔ میں وی مسلمان ہاں، حضرت صدیق اکبر وی مسلمان ہن، میں وی اسلام قبول کیتا ہویا ہے، حضرت صدیق اکبر نے وی اسلام قبول کیتا۔ میں وی کاروباری ہاں، حضرت صدیق وی کاروباری ہن۔ میں وی کچے تے دیہات اچ رہنا، او وی کچے تے دیہات اچ رہندے ہن۔ میں وی کسیاں دے پاݨی دے نالے دے وضو کرنا، اوں ویلے وی پاݨی دستیاب کائنا ہوندا ہا، سہولتاں اڄ وی گھٹ ہن، اوں ویلے وی گھٹ ہویاں ہن۔ توں وی ٻالیں ٻچیں آلا ہیں، او وی ٻالیں ٻچیں آلے ہن۔ توں وی سفر کریندیں تے او وی سفر کریندے ہن، لیکن فرق بڑا ہے۔ اللہ دے انہاں دا کردار اتنا پیارا، میں اللہ کوں بڑا پسند آئے۔ اگر تساں اپݨا کردار اونویں چا بݨاؤ جیویں جناب ابوبکر صدیق دا ہا، اپݨا عقیدہ اونویں چا بݨاؤ جیویں جناب ابوبکر صدیق دا ہا، اپݨا تعلق اونویں چا بݨاؤ جیویں جناب ابوبکر صدیق دا ہا۔ صحابہ کرام دے کردار دی طرح اپݨا کردار بݨاوݨا تہاݙی ذمہ داری ہے، تے عزت دے تاج پواوݨ میں رب دی ذمہ داری۔ تھکے تے نہیں وے ٻیٹھے؟ ایݙے ݙیکھو اندر۔ پہلا کردار، ݙوجھا کردار، تریجھا، چوتھا، پنجواں، جتھاں آکھسو بریک چا لیسوں۔ ہکے تے آکھسو بس ٹھیک ہے، ݙو آکھسو سݨیسوں جتی۔ اونویں تاں ڈھیر دین پورا بھریا پئے، سارا دین تاں نسے سݨا سڳدے، لیکن اے ضرور عرض کریساں، اصل عمل نال حسن آندے، عمل دے بغیر حسن نہیں آندا۔ عزت وی عمل نال آندی ہے میرا بھرا، عمل دے بغیر عزت نہیں آندی، برکت وی عمل دے بغیر نہیں۔ ہݨ پہلا میں ایرڑے ݙیکھݨا میݙو ہے، یاد کرݨیاں ڳالھیں۔ حضرت جناب صدیق، اے ہݨ میں پہلا کردار شروع پیا کرنا، ڳنڈھ تائیں ٻدھݨے۔ جناب صدیق اکبر اپݨے گھر ہن تاں کوئی بندہ بھڄدا ہویا آئے، دروازہ کھڑکائس، اجازت گھدی اس، حق دا تے ساک دا ودا۔ فرمائے نے، کیا مسئلہ ہے؟ ہݨ سݨو ذرا دل نال۔ بندہ آکھݨ لڳے، سئیں، تہاݙا جیڑھا یار نہیں جیندے نال محبت کریندے ہو، نبی محمد صلی اللہ علیہ وسلم، اوکوں مکے آلے مشرکیں پکڑیا ہویا ہے تے سارے واری واری زیادتی پئے کریندن۔ ݙیکھݨا میݙو ادھراں۔ تے آکھیا کیکوں انس؟ جناب ابوبکر کوں۔ لوکیں کوں ہی پتہ بھئی ایں یار دا حال ایندے گھاٹے یار کوں ہی ݙیوݨا پوسی۔ کیا خیال ہے؟ حضرت جناب صدیق، پہلا کردار ݙسݨا پیاں۔ حضرت جناب صدیق اکبر رضی اللہ عنہ اپݨے گھروں نکھتے، ایویں تھوڑا جیہاں اڳوں تے ڳئے تے ݙٹھے نے ٻاہر صحن اچ نا مکے دے لوکیں پکڑیا ہویا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم تلے زمین تے ڈھٹھے پئن تے لوکیں نبی صلی اللہ علیہ وسلم کوں پکڑیا ہویا ہے۔ تے حضرت جناب صدیق اکبر رضی اللہ عنہ اپݨے قدم تیز کیتے نے، دستار ٻدھی ہوئی، مونڈھے تے چادر، رعب تے شخصیت۔ ایویں جیڑھے ویلے نیڑے ڳئن تے اپݨے ہتھیں دے نال اللہ پاک کے مدد منگ کنے، سارے کوں ایویں پاسے تے چا کیتے نے تے اللہ دے پاک پیغمبر دے پاک جسم دے اتے آپ ڈھائے پئن، اپݨے ہتھیں نال ایویں زمین دی ٹیک گھدی نے، آپ اتے آ پئن تے آکھݨ لڳے، مکے دے کافرو، ایجھے بندے کوں کیوں پئے مریندے ہو؟ جیڑھے بندے دی پکار ہے کہ میݙا رب اللہ ہے، جیڑھے بندے دی دعوت ہے کہ میݙا رب اللہ ہے، جیڑھا توحید سݨیندے تساں کیوں پئے کٹیندے ہو؟ جیڑھا اللہ دا وعظ کریندے کیوں پئے مریندے ہو؟ اللہ پاک نے او الفاظ قرآن اچ بیان فرمائے۔ صدیق دی کنڈ آئی، میرے نبی کریم علیہ السلام دا وجود صدیق دے تلے آ، تے مکے دے مشرک صدیق کوں مارݨ لڳ ڳئے۔ حضرت صدیق آکھݨ لڳے، أتقتلون رجلا أن يقول ربي الله۔ او مکے والیو، جیڑھا آہدے اللہ میݙا رب ہے، اوکوں کیوں پئے مریندے ہو؟ سارے مکے والے نبی کوں چھوڑ کے ابوبکر صدیق کوں مارݨ لڳ ڳئے۔ ماراں پیا کھاندے نبی دی خاطر۔ اے ابوبکر دا کردار ہے۔ کھلے پیا کھاندے، لوکاں دیاں اذیتاں برداشت پیا کریندے، حتیٰ کہ تاریخ اچ آندے حضرت صدیق اکبر بے ہوش ہو ڳئے۔ لوکاں نے چا کے گھر پہنچایا، ابا وی نال کھڑا ہویا ہے، بھرا وی نال کھڑے ہوئے ہن، اولاد وی نال کھڑی ہوئی ہے، انتظار اچ ہن جو ابوبکر کوں ہوش آوے۔ حضرت صدیق اکبر کوں جیڑھے ویلے ہوش آیا، سڄے کھٻے ݙٹھے نے، سارے رشتہ دار کھڑے ہوئے ہن، سارے رشتہ دار نظر آندے کھڑے ہن۔ حضرت ابوبکر ݙیکھ کے آہدن، میکوں اے ݙسو، میرے سوہݨے نبی دا کیا حال ہے؟ اللہ دے اینجھا کردار بݨا، اینجھی محبت پا، اللہ دے پاک نبی نال اینجھے دل اچ، ویڑھے اچ پیار پیدا کر، میرے دین متین دا، آمنہ دے لال دا، میں اللہ پاک تیکوں عزت دے تاج پویساں۔ حضرت صدیق آہدن، ابا جی، میݙی کوئی پرواہ نہیں، میں اکا دنیا توں لڳا ونڄاں ہا، کوئی ایشو نہیں۔ میکوں اے ݙساؤ، میکوں میرے مصطفیٰ دی خبر ݙیو، اللہ دے نبی دا کیا حال ہے؟ اللہ پاک نے قرآن کریم وچ مسئلے ݙسائے۔ اللہ دے ایہو جیہاں پیار پاؤ چا، جیویں جناب ابوبکر نے پیار کیتا ہا، میں اللہ تہاݙے طرے ودھا چھوڑیساں۔ اساں وی محبت دے دعویدار ہیں، پر جناب صدیق دی محبت وکھری نہیں ذرا۔ عجیب ڳالھ ہے بھئی، ساݙی نبی نال پیار دا دعویٰ وی ہے تے ݙاڑھیاں وی سارے منی آندے ہیں۔ نبی نال محبت دا دعویٰ وی ہے تے چار پوڑیاں نسوار جاں تاں ونہار اچ مسٹ ہن نا۔ نبی نال محبت دا دعویٰ وی ہے تے ول چنڳا او خاندانی تماخوں نہ پیوں نا جے تک، او تک ساݙا گزارا نہیں تھیندا۔ سگریٹ دیاں ترے چار ڈبیاں تے روز دا کم تھیا نا۔ سودی کاروبار تے سود تے کھاد چاوݨا تے سود تے پیسے چاوݨا تے میݙی عادت تھئی نا۔ ہاں، نبی دا محب، میں نبی دا دیوانہ سی، دیوانہ جو ہاں، کیݙو دیوانگی لڳدی ہے؟ کیا میݙا سمݨا نبی دے سمݨ آلی کار ہے؟ کیا میݙا لباس نبی دے لباس آلی کار ہے؟ کیا میݙا چہرہ نبی دے چہرے آلی کار ہے؟ کیا میں دھی پتر نبی پاک دے حضرت فاطمہ دے پرناوݨ آلی کار پرنائے؟ بس چھڑا دعویٰ ہی ہے۔ اللہ دے کردار ٹھیک کرو، عمل ٹھیک کرو۔ کوئی ہک ڳالھ وی تہاݙے پلے آوے، اوکوں ڳنڈھ ٻدھ کے اوندے مطابق زندگی چا گزارو۔ اللہ دے میں تہاݙے اتے رحمت دے پرنالے کھول ݙیساں۔ ساݙے اچ تے رول ہے، اساں ٻئے دو انگل کھڑی کرݨی ہے، آپ توں نسے کرݨی۔ لیکن عقل اگر ہووے نا، میݙو ݙیکھو ذرا، اے میݙا ہتھ ݙیکھو، ہک انگل میں تہاݙو کھڑی کیتی ہے، تے اگر میکوں عقل ہووے ہا تاں ترائے انگلیں دا رخ میݙو ہے۔ ہک انگل دا رخ تہاݙو ہے، ترائے انگلیں دا رخ میݙو ہے۔ اگر میں سوچاں، اگر ہک انگل کھڑی کرݨ نال میں تہاکوں برا پیا آہداں، انگل کھڑی کر کے تے کم از کم ترائے انگلیں میکوں آ جا پئن، بھئی او تاں بعد اچ برا ہے، او ہک حصے برا ہے، توں تاں ٹرپل برا ہے۔ ساݙے اندر تبدیلی کائنی۔ نبی سئیں فرمایا ہا، ترائے کمیں جلدی کیتی کرو، نماز the time تھیوے ٹائم نال پڑھی کرو، بندہ فوت تھیوے جلدی دفنایا کرو، دھی پتر جوان تھیون جلدی پرنایا کرو۔ انہیں ترائے کمیں وچوں کیڑھے کم تے اساں عمل کیتے؟ نماز اساں کائنی پڑھی ٹائم تے۔ جنازہ اڄ بندہ فوت تھئے، 24 گھنٹے تے رکھݨ اصول بݨ ڳئے ساݙا۔ ایندا پتر آندا پئے، ایندا بھرا آندا پئے۔ سیدہ سودہ فوت تھئی ہے، نبی سئیں کوئی انہیں اطلاع کائنی ݙتی۔ 17 میل دے فاصلے تے بدر دے میدان اچ نبی سئیں ہن، واپس آئن تے حضرت عثمان نبی سئیں دی دھی کوں دفن کر چکے ہن۔ حضرت عبدالرحمن بن عوف چٹے کپڑے پاتی ودے ہن۔ نبی سئیں فرمایا، لڳدے شادی کیتی ہئی؟ آہدے، جی اسیں شادی کیتی نی۔ آپ نے فرمایا، ݙسا نی وی ولیمہ کیتا ہئی؟ آکھیس، کائنا سئیں، ولیمہ کائنی میں کیتا۔ فرمایا، ولیمہ کر، بھاویں تھوڑا ہی کر۔ ایں نہیں سی آکھیا، اڄ دے بعد تیݙی ساݙی بھرپی ختم، کانڈھا ہی نہیں وی چا ݙتا۔ ول ساری زندگی ڳنڈھ ٻدھی رہ ڳیا۔ میں بابا امامݨ دے ݙا دا نہیں، کیوں؟ کانڈھا کائنا ݙتا سی۔ مردہ مر ڳئے، امامݨ نال نسی الایا۔ کیوں؟ بھئی ڳنڈھ ٻدھی ودے۔ نسی سݙیا تاں کوئی ڳالھ نہیں، اوندی خوشی تھی ڳئی ہے، دعا کر اللہ ہر کہیں کوں خوش رکھے۔ نبی کوں عبدالرحمن بن عوف نے نہیں ݙسا۔ دھی ٻیٹھی ہے، پوتری ٻیٹھی ہے، ݙوہتری، میݙے سنجوک دا رشتہ کائنی سئیں۔ پتر ہن تے او جوان ہن، رشتہ کائنی سی میݙے سنجوک دا۔ تے حالات تے آپے خراب تھی ونڄن، معاشرہ تے آپے وڳڑنے۔ کیڑھا کم ہے جیڑھا نبی کریم علیہ السلام دی تعلیم دے مطابق کیتی ودے ہیں؟ ٻئے کوں یہودی بݨاوݨ دے شیر ہیں، ٻئے کوں کافر بݨاوݨ دے شیر ہیں، ٻئے کوں دین کے خارج کرݨ دے شیر ہیں، اپݨے دا کوئی پتہ کائنی۔ اللہ تعالیٰ فرمیندے، اپݨا کردار ایویں بݨا جیویں حضرت جناب، بولو، بولو بھائی، جتنی دیر میں انتظار کیتی ہے اتنا تے سݨو میکوں۔ میں 11:30 وڄے اتھاں آ ڳیا، میکوں آ ٻلہا رکھے نے، ٻلہا رکھے نے۔ تے ہݨ 11:30 کے ہݨ تک حساب کرائے ٻیٹھے۔ ہاں، انشاءاللہ۔ اللہ ایں جلسے کوں برکت ݙیوے۔ بڑے عرصے دے بعد اے پروگرام تھئے۔ جاوید خان شیروانی جیندا ہوندا تے جلسیاں دی ریل پیل ہوندی ہے۔ ہیں؟ اللہ اوکوں بخشے۔ اصل تاں بنیاد اوندی ہے نا۔ اللہ اوندی مغفرت کرے۔ اللہ سید عبدالرحیم شاہ صاحب، اللہ عبدالرحمن شاہ صاحب، ساݙے مولانا عبدالرحمن صاحب اور بھائی مختیار صاحب اور باقی جتنا احباب ہن، بھائی مولانا عبدالکریم صاحب، اللہ ساریاں دی حفاظت کرے۔ او میاں، مرݨ دے بعد پتہ لڳدے بندہ کتنا قیمتی آ۔ جیندیاں اوکوں کݙاہیں نہیں سے ٹھرݨ ݙتا۔ جیندیاں تے نیڑے نہ لڳسوں اوندے، ککھ نہ رکھسوں، نہ اوندی نماز بچدی ہے، نہ اوندا روزہ بچدے۔ میݙے سامݨے کوئی ذکر کرے چا کہیں دا، مولوی صاحب تیکوں پتہ ہے فلانے بندے دا؟ میں اوکوں آکھیا، میں 10 سال تھی ڳئے اوندے کٹھے ہاں، میں اوکوں ڄاݨداں۔ توں کیویں ونڄ ٹکریں؟ اے تاں ساݙا کم ہے، اساں اوکوں پچائی پئے۔ ہݨ پرلا بندے اچ عقل ہووے تاں او آکھے، اگر او اے جیݙا گندا ہے تاں توں 10 سال اوندے کٹھے کیا کریندا رہ ڳئیں؟ تیکوں کیا ہے ول، توں تاں چھوڑ ڳیا ہوویں۔ میݙی تاں ہک ملاقات نہیں پیا چنڳا سمجھدا۔ تیکوں تاں 10 سال تھی ڳئن کٹھے۔ اللہ ساریاں دے اتے رحمت کرے۔ جیڑھے بزرگ فوت تھی ڳئن، حافظ عبدالرحیم صاحب، او میاں اساں ہی ونڄݨے۔ میں سمجھدا جیڑھے اڄ دے دور ٹر ڳئن نا، اے خوش نصیب ہن۔ بچ ڳئن فتنیاں کولوں، گناہیں کولوں، غیبتیں کولوں۔ ساݙے کم مزید ودھدے پن۔ اخلاق نال ملیا کرو، ساریاں کوں سینے نال لایا کرو، بھراویں کوں بھرا سمجھا کرو۔ مرݨ دے بعد رووݨ تے ٻوکݨ دا کیا فائدہ؟ جیندیاں بھرا کوں سینے نال لا کے اللہ کوں ݙسو، اللہ اساں کھنڈ کھیر آئے آپت اچ۔ یا اللہ کیا کریجے، اللہ دے کردار بݨاؤ ایویں جیویں، اے ہݨ ݙوجھا ݙسیندا پیاں، جیڑھلے آکھسو مکا ݙیساں، میں مکیندا انشاءاللہ جلدی۔ اللہ تعالیٰ نے فرمایا، کردار ایویں بݨاؤ جیویں جناب ابوبکر صدیق دا کردار ہئی۔ ہݨ جیڑھی میں ڳالھ کرݨ لڳاں، ݙیکھیں ذرا، ایݙے ݙیکھو، ݙساں، ݙوجھا کردار ݙساں، اے پہلا آوی، ہݨ ݙوجھا سݨ ذرا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی گھر والی ہے، حضرت صدیق اکبر دی بیٹی ہے، دھی ہے، جیندا ناں ہے حضرت سیدہ طیبہ طاہرہ، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا۔ لوگاں نے اماں جان تے الزام لایا، طرح طرح دیاں باتاں کیتیاں نے۔ حضرت صدیق اکبر کوں پتہ لڳا، تے حضرت صدیق اکبر کوں پتہ لڳے کہ میری بیٹی دے اتے باتاں کرݨ والیاں دے وچ مسطح بن اثاثہ وی شامل ہے، جیڑھا جناب صدیق اکبر دا قریبی رشتہ دار ہے، ہئی وی مطلق غریب۔ تے حضرت صدیق اکبر ہر مہینے اوندے گھر دا راشن بھیجیندے ہن تے تعاون وی کریندے ہن، گھیو وی بھیجن ہا، چاول وی بھیجن ہا، پنیر وی بھیجن ہا تے خرچہ وی ݙیندے ہن۔ حضرت جناب صدیق اکبر کوں تکلیف تھئی، دنیا باتاں کرے ہا، خیر ہئی، اے مسطح نہ الاوے ہا، کیونکہ مسطح ساݙے تعاون تے کھاندے پیندے، قریبی رشتہ دار وی ہے، ساݙیاں چنڳایاں وی ہن۔ ذرا میݙو غور کر، جتھاں نمک کھاویں۔ پہلے دور دی ہک ڳالھ ہے، چور ڳئے ہن چوری کرݨ۔ جھانولیاں ڄاݨدے ہو؟ جھانولیاں، مٹکیاں، گھڑے، اٹے دا گھڑا ہوندا تے ولا لوݨ دا وی گھڑا ہوندا۔ چور پے ڳیا ہا اندھارا، اصل ڳئے اٹا چاوݨ تے چھوݨی لہائی سی گھڑے دی، مٹکے دی، جھانولی دی، تے او ݙیکھسے بھئی اٹا ہے یا نمک ہے، چکھے سی تو لوݨ آ۔ کچی چویڑی دی دیوار ہئی، سردی دی رات ہئی، ادھی رات لڳ ڳئی، انہاں کوں ڳلا کھٹیندے۔ ہک ٻاہروں کھڑا تے ٻیا اندروں۔ ولا آخر کار میں واپس چپ کر کے ول اوکوں آکھے سی، ڄل ادا ڄلوں۔ اوں آکھے، کیویں ڄلوں؟ ٻال بکھ کے مردن، اٹا چاوݨ آیا سے۔ اوں آکھے، میرے کے غلطی تھئی ہے۔ اوں آکھے، کیا؟ ہاں جی، میں کہ چیک کراں کیا ہے؟ میں نمک چکھ کھڑاں، تے جتھاں نمک چکھیندے، اتھاں نمک حرامی نہیں کریندی۔ جیڑھے پیو ماء ساݙی انڳل پکڑ کے ساکوں پالے، اساں جݙاں ہی بھونکے ہیں، اپݨے پیو ماء کوں ہی بھونکے ہیں۔ جݙاں ہی کٹے سے، پیو ماء کوں کٹے سے۔ اساں جݙاں ہی گلہ کیتے، اپݨے استاد دا کیتے۔ اساں جݙاں ہی ݙاڑھی پکڑیے، اپݨے چاچے، مامے، بزرگ دی پکڑیے۔ گھر وچ ݙاڈھے ہیں اساں۔ جتھاں کھادے سے، جتھاں ساݙے اتے احسان تھئے، اتھائیں اساں رک ماری سے۔ نمک آئی، حضرت صدیق اکبر کوں ݙکھ تھیا، بھئی یار اے تے نال آوے ہا، پر آئے چلو آکھے نہ پئے۔ آکھے نے میں اللہ دی قسم چا کے آہداں، اڄ دے بعد میں مسطح نال تعاون نہ کریساں۔ ڈھکوایا ول نہیں نے، مروایا ول نہیں نے، ونگار کر کے دڳے سوٹے کر نے مروائے۔ آکھے نے خدا کافی ہئی، پر میں ناراض ہاں تیݙے تے، اڄ دے بعد تعاون نہ کریساں، توں اپݨے راہ تے میں اپݨے راہ۔ اساں تے عدالت ہی اپݨی چلیندے ہیں نا۔ رب دی عدالت تے یقین ہووے ہا تے اساں عدالتاں اپݨیاں نہ لاؤں ہا۔ ادھر ݙیکھو ذرا، قسم چاتی نے، اے قرآن پاک ݙیوائے کر شف، اے قرآن پاک، اے میݙے ہتھ اچ اے ݙیکھ۔ سورت دا ناں سورۃ النور ہے، 18واں سپارہ ہے۔ اے ݙیکھ، اے اگر تیں میݙے جملے نہ سݨے تاں ارمان لڳسی۔ اللہ پاک نے فرمایا، میݙا پیارا جبریل، جی رب جلیل، ونڄ میݙے پیغمبر کوں آکھ، جناب صدیق اکبر کوں اپݨی عدالت اچ سݙو، میں اللہ پاک ڈائریکٹ ابوبکر نال ڳالھ کرݨا چاہنداں۔ نہیں سمجھ آئی؟ صدیق سوہݨا سݙیندا پئے، آقا حاضر، ایویں ݙوہیں گوݙے سٹے نے ٻہہ ڳئے۔ جی آقا۔ فرمایا، جبریل میݙے نال کھڑے تھیا ڳیا کائنی۔ کیا آہدے جبریل؟ ایݙے ݙیکھیں۔ حضرت جبریل قرآن دی آیت پئے پڑھدن، ألا تحبون أن یغفر اللہ لکم۔ اللہ دے اوئے ابوبکر، کیا توں پسند نہیں کریندا اگر تیݙے کے غلطی تھیوے، اللہ تیݙی غلطی معاف کر ݙیوے؟ کیا توں پسند نہیں کریندا اللہ پاک تیرے نال محبت کرے؟ حضرت صدیق اکبر آہدن، قالوا بلیٰ، کیوں نہ پروردگار، میں پسند کرینداں، میݙیاں غلطیاں توں معاف کر۔ اللہ دے میݙا یار ابوبکر آ، اگر توں اپݨا کردار بݨاوݨا چاہندیں، میں اللہ دا اعلان ہے، مسطح کوں معاف کر ݙے تے ماہانہ تعاون جاری کر ݙے۔ تیݙے ہتھ دی ݙتی خیرات میں اللہ کوں بڑی پسند ہوندی ہے۔ ابوبکر، مسطح ڄاݨے تے میں ڄاݨاں، تساں مسطح کے انتقام نہ گھنو، اپݨی خیرات ضائع نہ کرو۔ ولا یأتل أولو الفضل منکم والسعة۔ اڳلی ڳالھ پلے پاوݨ والی ہے۔ حضرت جناب صدیق اکبر نے ایں نہیں آکھیا، اللہ دے نبی، میں اپݨے علاقے دا سردار ہاں، ساݙا وی تے بھرم ہے، ساݙی وی تے عزت ہے، سٹی تھک ولا نہیں چویندی رہندی۔ نہ، نہ، اتھاں ساݙے ناں لڄاوݨ والی ڳالھ ہے۔ ڳالھ آئی تھی ڳئی ہے، بس ڳالھ لوہے دی لٹھ بݨ ڳئی ہے۔ ہک جملہ وی نہیں الایا۔ آہدن، اللہ دے نبی، تساں گواہ بݨ ونڄو، میں ابوبکر اعلان پیا کرینداں، میں اپݨی قسم تروڑ کے قسم دا کفارہ ݙینداں تے ماہانہ تعاون وی جاری کر ݙینداں۔ اللہ the order آوے تے صدیق نہ منے، نبی دی ڳالھ ہووے تے صدیق نہ منے۔ اللہ پاک نے فرمائے، اینجھا کردار بݨا جیویں جناب ابوبکر صدیق دا کردار آ۔ اگر ایہو جیہاں کردار بݨیسیں، میݙا وعدہ ہے، میں اللہ تیݙے اتے رحمت دے مانگ کھول ݙیساں۔ ساݙی مدت گزر ڳئی ہے، سلام دعا کائنی۔ جھیڑے شروع ہن۔ وے الیندا کیوں نویں؟ آکھے سی، میں ہک ݙینہوار کالاں کریندا رہ ڳیاں، چاچا نسی اکڑیج ڳئے، کوئی وݙا جوان ہے کیا؟ اساں ہی آکھیا، دفع کرو۔ اے کوئی ڳالھ ہے او میرا بھرا؟ آکھیس، میں ایویں گزریاں، کھڑا ہا، ݙیہدا ہی کھڑا ہا، آنے پٹی کھڑا، سلام نسی چا کیتا، کوئی اے جیڑھا اکڑیج ڳئے۔ تیکوں کیا پتہ او کیڑھی مجبوری اچ۔ توں مثبت سوچیں ہا، منفی نہ سوچیں ہا۔ ضروری پٹھا سوچݨا ہی، سدھا ہی تاں سوچ سڳدا میں۔ اچھا بھائی، ڳالھ سݨو ہاں، اللہ دی زمین تے رہ کے اللہ دی مخلوق واسطے جیڑھا چنڳا نہیں، اللہ دے او میݙے واسطے وی چنڳا نہیں۔ ڳالھ ختم۔ اے 100 دی ہک ہے۔ جیڑھا اللہ دے بندے نال چنڳا نہیں، او اللہ نال ہی چنڳا نہیں۔ اللہ دی مخلوق دی قدر کر، اللہ تیکوں ضائع نہ کریسی۔ اللہ دے کردار ایویں بݨا۔ چل بھئی مسطح، میں تیکوں معاف کیتے۔ کے جیڑھا وݙا جگرا ہے، کے جیڑھی وݙی دلیری ہے۔ ݙو کردار تھی ڳئے نی، تریجھے تے غور کر ذرا۔ میرے نبی سئیں اپݨی زندگی اچ ہک لشکر تیار کیتا نے جہاد واسطے، جیکوں لشکر اسامہ آہدن۔ کیڑھا لشکر آہدن؟ ٻولو، ٻولو۔ لیکن اسامے دا لشکر، حضرت اسامہ رضی اللہ عنہ دا لشکر تیار، روانہ نہ کر سڳین، میرے نبی سئیں پہلے زندگی مک ڳئی ہے، آپ وفات پا ڳئے۔ جناب صدیق اکبر خلیفہ بݨیے، میرے ݙیکھیں ذرا، لوک کٹھے تھی ڳئے۔ انہاں آکھیا قبلہ حضور جی، جیڑھا لشکر تیار نبی سئیں کیتا، اوکوں تساں روانہ نہ کرو جہاد واسطے۔ فرمائے نے کیوں؟ آکھے نے اگر تساں تیار روانہ کیتا تے مدینہ خالی تھی ویسی، مکے والے چڑھائی کر ݙیسن، نبی سئیں ریہے نہیں، مدینے دی اٹ نال اٹ وڄا ݙیسن۔ میرے ݙکھائے ذرا، ضائع نہ کرے میرا جملہ۔ حضرت صدیق اکبر آہدن، اے ݙیکھ، کردار ݙیکھ۔ اگر میکوں یقین تھی ونڄے کہ مدینے دی اٹ نال اٹ وڄا ݙتی ویسی، تاں وی میں نبی پاک دا تیار تھیا ہویا لشکر نہیں روک سڳدا۔ اگر میں لشکر روکاں، ہو سڳدے میرا ایمان ضائع ہو ونڄے۔ انہیں ڳئن حضرت عمر کوں سݙے نے، آکھے نے، توں ڄل حضرت صدیق اکبر کوں آکھو لشکر بھیڄن، لشکر بھیڄن، کمانڈر تبدیل چا کرن۔ حضرت اسامہ بن زید نوجوان ہے، کوئی تجربے والا پراݨا کمانڈر مقرر کر کے روانہ کر ݙیو۔ حضرت صدیق اکبر آہدن، انہیں پراݨے کمانڈراں دا نبی سئیں کوں وی پتہ۔ اللہ دے نبی نے اسامہ بن زید کوں مقرر کیتا۔ جیڑھی ترتیب اللہ دے نبی رکھ کے ڳئے ہن، او ترتیب میں وٹاواں، میکوں خطرہ ہے کہ کہیں اللہ میرے تے ناراض نہ ہو ونڄے۔ میں مرداں مر تاں سڳداں، نہ لشکر روک سڳداں، نہ لشکر دی ترتیب اپݨی مرضی نال تبدیل کر سڳداں۔ اللہ دے ایہو جیہاں کردار چا بݨاؤ، میں اللہ تہاکوں عزت دے تاج پوا ݙیساں۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ہم المفلحون۔ کتنا عظیم کردار ہا جناب صدیق اکبر دا رضی اللہ عنہ۔ ڳالھیں ڈھیر ہن، باتاں بڑیاں لمبیاں ہن۔ ایݙے ݙیکھو ذرا میݙو۔ حضرت بلال حبشی کوں مُل کئیں گھدا؟ آکھو صدیق اکبر نے۔ کئیں گھدا؟ اشارے ݙیندا پیاں، کئیں گھدا؟ ٻولو۔ امیہ ظلم پیا کریندا، نبی سئیں فرمایا، اوئے کتھاں ہے ابو بکر؟ جی آقا۔ فرمایا، پیسے رکھی پئیں کجھ؟ جی آ سوہݨا۔ یار ایہ پیسے چاتی ونڄ، امیہ نال ڳالھ کر، بلال کوں تے چھڑوا وا۔ صدیق ٹر پئے، پیسے چاتی ویندے۔ امیہ کوں لوک آکھݨ پئے ڳئے، ہٹ ونڄ، ہٹ ونڄ، ابو قحافہ دا پتر آ ڳئے۔ رعب اتنا ہا، لوک سارے پاسے تے تھی ڳئے۔ تے نبی، اے میرے جملے ضائع نہ کریں۔ نبی سئیں فرمایا، ابو بکر ویندا پئیں، پہلے امیہ دو نہ ونڄیں، جناب بلال دو ونڄیں تے اوکوں کن اچ آکھیں، تیکوں محمد سئیں سلام پئے ݙیندے ہن۔ پہلے حوصلہ افزائی کریں۔ ڳئن، سلام ݙتے نے، امیہ نال ڳالھ کیتی نے، پیسے ݙتے نے، اٹھائے نے، کنڈ ساری چھلنی تھئی پئی ہئی۔ کوڑے لڳے پئے ہن، ہتھ اچ ہتھ پاتی آندے ہن تے آندے پئے ہن۔ توجہ ہے؟ اللہ پاک نے فرمایا، میرا پیارا جبریل، جی رب جلیل، صدیق دے پہنچݨ کے پہلے پہلے توں میرے نبی کے پڄ ونڄ۔ تے ونڄ کے آکھ آ جو اڄ میں اللہ صدیق دے ایں کردار تے بڑا خوش ہاں۔ کیا بات ہے یار، ہیں؟ اللہ دی قسم ہے، قرآن کلیجے ٹھار ݙیندے۔ ونڄ پڄ، میں آیت پڑھداں۔ صدیق ہتھ اچ ہتھ پاتی ودے، اکھیں وچوں ہنجوں ہن تے دل اچ ودا آہدے، پروردگارا، ایہو عمل میݙا قبول چا کر۔ ایویں رلائی آندے، نبی سئیں کے آ ڳئے۔ اللہ دے پاک پیغمبر فرمائے، یار ابو بکر، تیݙے بارے اللہ نے قرآن دی آیت نازل کیتی ہے۔ اے جیڑھا بلال کوں مُل گھن کے آئیں، تیݙے مُل گھنݨ دے چرچے اللہ عرش تے پیا کریندے۔ تیݙے بارے اللہ نے فرمائے، وما لأحد عندہ من نعمۃ تجزی الا ابتغاء وجہ ربہ الاعلی ولسوف یرضیٰ۔ اوئے دھندی والیو، اے جملہ میرا ضائع نہ کرائے۔ اللہ دے جملے تے کروڑاں جاناں قربان کر ݙیو، تے صدیق دی شان توں ساری دنیا قربان کر ݙیو۔ اللہ دے میرا یار نبی سوہݨا، ابوبکر پیسے چاتن، میں ابوبکر صدیق دے دل دو ݙیہدا رہ ڳیاں۔ ویندا پیا ہا، میݙیاں نظراں صدیق تے ہن، تے ونڄ کنے ڳالھ کیتی اس تے میݙیاں نظراں صدیق تے ہن۔ اے میرا نبی، میں صدیق دے دل دے ارادے کے واقف ہاں۔ اڄ میکوں صدیق نے راضی کیتے، میݙا وعدہ ہے، ولسوف یرضیٰ، ہک ݙینہوار آسی کہ میں اللہ صدیق کوں راضی کریساں۔ نعرۂ تکبیر، شان محمد، شان صدیق، شان امی عائشہ۔ اے تاں او صدیق اکبر ہے لوگو، جیندی مہر تے احمد چڑھیا، جیں ساری خلقت توں پہلے کلمہ رسول دا پڑھیا۔ اللہ پاک نے کردار دی وجہ توں شان ݙتی ہے۔ اے ݙیکھو کتنا سوہݨا کردار ہے، کتنا سوہݨا۔ اللہ شان ݙتی کہ نہ ݙتی؟ وما لأحد عنده من نعمة تجزیٰ إلا ابتغاء وجه ربه الأعلیٰ ولسوف یرضیٰ۔ غلام ہا ہک، اوں آن ݙتی ہے مٹھائی۔ قبلہ حضور کھاؤ آ، اے ݙیکھو ذرا۔ ایویں کھاوݨ لڳے نا، کھاندے ہوئے پچھدن، کتھوں آندی؟ اوں آکھیا سی، میں زمانہ جاہلیت اچ جادوگری دا کم کریندا ہامی، ہک بندے تے ٹوݨا کم آ ڳیا ہا، اوں مبارکی آن ݙتی ہے۔ میں آکھیا، میں اپݨے آقا کوں ہی کھواواں۔ تھو تھو کر کے کڈھ سٹی نے، آکھے نے، میکوں حرام کھوا کے رب میݙے تے ناراض کرواؤ آویں۔ اساں تاں کئی ناں ݙتے ہوئے ہن نا۔ دھی بھیݨ دے گھر عید پچاؤں نہ پچاؤں، پٹواری دے گھر تاں ضرور پچیندے۔ کیویں جی گھاٹا وادھا نال تھیندے نا سئیں۔ مستطیل اوں ݙسݨا ہوندے، حدود اربع اوں ݙسݨا ہوندے، سب شے اوندے ذمے ہے نا سئیں۔ تھاݨے دار کوں وی کھواوݨا ہوندے تے پٹواری کوں وی۔ دھی بھیݨ ساری زندگی بھاویں پلو چا چا پلوتے پئی مارے۔ اوکوں دھی اساں سمجھا ہی کرے نہیں۔ پہلے اوکوں پٹواری کوں گھیو کھوا کھوا مردہ لکھوا آیا ہے۔ بھئی اے جیندی ہے ہی کنا، مر ڳئی ہے کݙݨ دی۔ آکھیس اساں نہ ݙیندے رہندے ہیں، نہ گھندے رہندے ہیں۔ کیوں بھئی؟ اگر ایویں کرݨا ہا تاں ول او ہندو تے یہودی تے عیسائی ٹھیک ہاسے۔ نبی دا کلمہ پڑھ کے کلمے نال مذاق کرݨ دی کیا ضرورت ہے؟ ݙیوݨے میاں، اے حق ہے انہاں دا۔ اے جیݙا وݙا کردار۔ بابا میں نہیں کھاندا، میں نہیں کھاندا۔ اے ݙیکھو ذرا، ڈھیر ڳالھ ہی نہیں، لیکن آخری بات ہی وی۔ اے جملے میݙے اتھوں سݨ۔ اتنی وݙا کردار، اتنی وݙا کردار، اتنی وݙا کردار۔ آخری وقت ہے جناب صدیق اکبر دا تے نال اماں جان حضرت عائشہ ٻہہ کے روندیاں ٻیٹھیاں ہن۔ آکھݨ لڳی اے، بابا جی، دھی ہے، روندی کیوں پئی؟ موت تے برحق ہے، ساݙے نبی سئیں کوں نسی معاف کیتا، دھی ہے، دھی تے پیو کٹھے ٻیٹھن تے۔ اچھا، میں بڑا غور کیتے، نبی سئیں وی اپݨے آخری وقت اپݨی دھی کوں سݙوائے، صدیق اکبر وی آخری وقت اپݨی دھی دے کٹھے ٻیٹھے، دھی کوڑیاں ہووے نا، نبی صدیق آخری وقت دھیری نال ٻلھاوے نا، سݙ سݙ کے۔ بابا جی، میں روندی ایں واسطے نمی ٻیٹھی کہ تہاݙا آخری وقت ہے۔ اوئے سݨو، اوئے دھندی والے، او ہتھ ٻدھی ٻیٹھا۔ میں روندی ایں واسطے ٻیٹھی ہاں کہ تہاݙا آخری وقت ہے، ساݙے گھر اچ نہ نواں کفن ہے، نہ نویں کفن دے پیسے موجود ہن۔ جناب صدیق اکبر دے اکھاں وچوں آنسو آ ڳئے تے آکھݨ لڳے، عائشہ، کیا تیکوں نہیں پتہ، قبراں اچ ڳالھ کفناں نال نہیں بݨدی، قبراں اچ ڳالھ کردار نال بݨدی ہے، قبر اچ ڳالھ عمل نال بݨدی ہے۔ اے جیݙا وݙا عمل آ، اے جیݙا وݙا کردار آ۔ ہک ݙینہوار اپݨے گھر ٻیٹھے ہن تے ذال ایویں حلوہ بݨا آئی ہے، گھر آلی حلوہ بݨا آئی ہے، مٹھا حلوہ، بھنے ہوئے اٹے دا حلوہ۔ آکھݨ لڳے نے، کے کیݙوں آئے؟ آکھݨ لڳی، میں آپ بݨائے۔ اچھا، اے مٹیریل کیݙوں آندے؟ آکھݨ لڳن، صدیق، اے جیڑھا اٹا بیت المال اچوں ساݙے گھر آندے، میں ایویں لپ لپ چا کے بچیندی رہ ڳئی ہاں، حلوہ بݨا کے تہاکوں پیش کیتے می، حلوہ نی کھادا، اٹھی کے ٹر پئے، ونڄ کے بیت المال دے انچارج کوں سݙیے نے، آکھے نے، اتنی لپ جتنا اٹا کم کر کے ݙتا کر، ساݙا کم نال گزارا تھی ویندے۔ بھائی جان کردار بݨاؤں، بھائی جان کردار بݨاؤں۔ اللہ دی قسم ہے، زندگی دا پتہ کائنی۔ زندگی دا، وݙے وݙے جوان ٹر ڳئے نی، توں میں کون ہے؟ ٹر ونڄݨے۔ لیکن اللہ دی قسم ہے، میں کل ہک ڳالھ پڑھدا پیا ہمی، قاضی شریح رحمت اللہ علیہ آہدن، میں حضرت علی پاک دے کٹھے ڳیاں، ایویں قبرستان وچوں گزریاں، حضرت علی پاک قبر تے کھڑ کے آکھݨ پئے ڳئن، مارکا قبر آلیو، تہاݙے جیڑھے گھر ہن، تہاݙے جیڑھے گھر ہن، انہیں اچ مارکا آباد تھی ڳئن، تہاݙی جائیداد پچھوں تقسیم تھی ڳئی ہے، تے تہاݙے ٻال وی چنڳے گھر آباد کیتی پن۔ اے ہاوے ساݙا حال، تے ہݨ تساں ہی اپݨا حال ݙیو۔ قاضی شریح آہدن، میں ݙٹھے حضرت علی پاک دو، تے حضرت علی پاک میکوں آہدن، قاضی صاحب، اگر اے الا سڳدے ہوندے تے میکوں فوراً آکھن ہا، علی، ساݙا حال اے ہے کہ ساݙا آخرت دا سفر مک ڳئے، کہیں طرح ساݙو آخرت دا سفر تاں بھیڄو ہا۔ اے الا نہیں سڳدے۔ اگر الا سڳدے ہوندے تے آکھن ہا، ساݙی قبر اچ اندھارا ہے، کہیں طرح کوئی لائٹ دا انتظام تاں کرواؤ ہا۔ حضرات، کردار ہے تے ہر شے ہے، عمل ہے تے ہر شے ہے۔ ہر بندہ عزت کریسی، ہر بندہ محبت کریسی، اللہ کئی دشمن نہ بݨیسی، اللہ شرمندہ نہ کریسی۔ اللہ دے بھائیو، دوستو، اللہ دے میرے بندو، کردار ٹھیک کرو۔ کیڑھے ہن جیڑھے فجر دی نماز پڑھی آسے؟ ماشاءاللہ، تبارک اللہ، اللہ تہاکوں نمازی بݨاوے۔ قرآن دی تلاوت روز کیتی کرو، کوڑ نہ ماریا کرو، غیبت نہ کیتی کرو، کہیں دی دل آزاری نہ کیتی کرو۔ اے میاں مٹی تھی ونڄݨے، اے میاں قبر بݨنی ہے۔ ہیں واسطے بھائیو، اے میرا مختصر جیہاں پیغام آ، کھنڈ کھیر تھی کے رہوں، توحید تے رہوں، سنت دی پیروی تے رہوں، صحابہ کرام دے طریقے تے چلݨ دی کوشش کروں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ پوری جماعت کوں میں خراج تحسین پیش کرنا، جئیں جئیں محنت کیتی ہے، بھائی مختیار صاحب، مولانا عبدالرحمن صاحب، قاری ابوبکر صاحب، اور ایویں ہی جیڑھے جماعت دے بزرگ علماء تشریف گھن ہن، سید مختیار شاہ صاحب اور مولانا عبدالرحمن شاہ صاحب، قاری اسماعیل ذبیح صاحب، مولانا سید عبدالرحیم شاہ صاحب جماعت دے امیر ہن، انہاں دی امارت تے پروگرام ماشاءاللہ سجایا ڳئے۔ اللہ انہاں کوں وی برکت ݙیوے، اللہ تساں ساریاں کوں برکت ݙیوے۔ وما علینا الا البلاغ المبین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ جو بیمار ہن شفا عطا فرما، یا اللہ جو مقروض ہن قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ چاچا جی فیض محمد، چاچا در محمد اور جتنا وی لوگ فوت تھی ڳئن، حافظ عبدالرحیم صاحب اور باقی ساݙے تہاݙے رشتہ دار دور دے قریب دے، یا اللہ اے جیڑھے لوگ وی تیݙے کولوں پہنچ چکے ہن، اللہ انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ انہاں دیاں دینی خدمات قبول فرما۔ یا اللہ ساݙی جماعت دے امیر جاوید اقبال خان شیروانی، انہاں دے والد محترم، یا اللہ جیڑھے جیڑھے لوگ ایں دنیا توں ٹر ڳئن، اللہ سب دی مغفرت فرما۔ یا اللہ جو بیمار ہن شفا عطا فرما۔ اڄ دی اے دعوت خیرات پروگرام اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جنہیں جنہیں تعاون کیتے، محنت کیتی ہے، یا اللہ سب دا تعاون قبول فرما۔ ساݙا اے مل ٻہݨا قبول فرما۔ بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ ہر قسم دے ظلم، ہر قسم دے زیادتی اور ہر قسم دی آزمائش توں بچا۔ اللہ ݙکھیں تکلیفیں توں بچا۔ اللہ ساکوں نمازی بݨا، دیندار بݨا، توحید و سنت دی پیروی نصیب فرما، اتفاق نصیب فرما، شر شیطان توں محفوظ فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا۔ جزاکم۔